هري اوم، مان سوهنا جاني سنڌي ٻولي قائم رکڻ لاء ڪجهه چوڻ ٿي چاهيان. هري اوم، سنڌ ڇڏي آياسين ته اسان سمجهيو ته سنڌ ئي ڪانه آهي ته ٻولي ڇا ڪنداسين پر اهو سوچڻ به اسان جو غلط سوچ هو. پنهنجي ٻوليء سان ئي هر ڪنهن جي پهچان آهي. ڪير ڪيتريون به ڌاريون ٻوليون سکي پر پنهنجي مادري ڀاشا نٿو ڇڏي سگهي. ڪالهه جي وقت ۽ اڄ جي وقت ۾ ڪافي فرق آهي. هينئر سنڌين کي سنڌي ٻوليء جي وڌيڪ گهرج محسوس ٿي آهي. پنهنجا ميڙا ملاکڙا به گهڻئي ٿا ڪن. پر جڏهن هن وقت اسان وٽ ٻارن لاء سنڌي اسڪول نه آهن، ڪتاب نه آهن ته اها سنڌي وڌندي ڪيئن ۽ زنده رهندي ڪيئن؟ هن وقت اسان جو اهو پهريون قدم هئڻ کپي ته ٻار سنڌي ٻار سنڌي سکن. سنڌي ڪتاب ڇپجن، ٻار سنڌي امتحان ڏين، انهن کي پڙهائيء جا سرٽيفڪيٽ ملن. ڀلي سنڌي اسڪول شروع نه ٿين پر ڀلي ٽي ويء ۽ ڪمپيوٽر وغيره تي ٻار سکن پر سنڌي وڌڻ سان جو فائدو ٿيندو ان جي ڪٿ ڪري نه ٿي سگهجي. اسان جا شاهه سچل ساميء جا رسالا سمجهڻ ۾ ايندا. اسان جي ٻولي جا هينئر زواليت ۾ آهي اها مالا مال ٿيندي ۽ اسان جا نوان ڪلاڪار پيدا ٿيندا. هينئر ته انهن کي ٻوليء جو بيس ئي ناهي جو اهي وڌي سگهن. ٻوليء جي واڌاري سان ئي اسان جو واڌارو آهي. اسان کي برابر سمجهڻ کپي ته اسان جي ٻولي ڪنهن به ڳالهه ۾ ٻين ٻولين کان گهٽ نه آهي. سنسڪرت کان پوء سنڌي ٻيو نمبر ٻولي آهي. شاهه، سچل، ساميء ۽ ٻيا ڪيترا پوئٽ، ودوان، جيڪي ورثو ڇڏي ويا آهن، اهو هٿ ڪيئن ايندو جيڪڏهن اسان جا ٻار سنڌي ئي نه ٿا سکن. اسان جي ٻولي ويدن جي ٻولي آهي. موهن جي دڙي جا اسان وارث آهيون. ٻولي ڇڏڻ سان اسان جي سڃاڻپ ئي ڪانه آهي. رام پنجواڻي به ٻولي نه ڇڏڻ لاء گهڻو ڪجهه چئي ويو. هينئر مان سمجهان ٿي ته پنهنجا ڪجهه ويچار آئيندي سنڌي سکڻ جي باري ۾ ٻڌائڻ کپن. جي سنڌيء جي بانيڪارن کي سمجهه ۾ اچن ته سٺي ڳالهه. اسان پهريون ته اسان کي عربي لپيء جي پچر ڇڏڻ گهرجي. جي ڇاڪاڻ ته جيسين اسين عربي لپي گهرنداسين تيسين ٻين ٻين ٻولين کان پري هونداسين. اسان جا ٻار ديوناگري لپيء سان جلد ڀاشا ۾ جذب ٿي ويندا، Adjust ٿي ويندا. ٻيو ته الف بي به تمام سولي نموني ۾ سيکارڻ کپي. مان سمجهان ٿي ته جي اسين الف بي کي ڪ خ سان گڏ ڀيٽي سيکاريون ته تمام جلد ٻار اها سکي سگهندا. باقي رهيل اکر ڌار سکڻ کپن. وڌيڪ سنڌيء جي بانيڪارن کي جيئن سمجهه ۾ اچن سو ڪن پر منهنجي سمجهه ۾ جيڪي آيو اهو مون ٻڌايو. هري اوم. سوئنا.